اے سئیں ساݙی حالت ہے۔ اتھوں دا سلھ چاڑھیے سے، ٹائل چاڑھیے سے، ہلا ہݨ گڑکئی لیندے پیوں، مٹی سٹیسوں کل۔ حالات ساݙا اے، حال ساݙا اے تھی ڳئے۔ اے ماشاءاللہ میݙے ݙیکھ کے سوہݨے کپڑے ہن۔ اے جا سوہݨا کوئی جوان ہووے، اساں نال کیوٹ کرے، ولا میں آکھیا مساں 5000 روپیہ انعام دا ݙیسوں۔ بایو the link لڳیا پئے، واٹس ایپ تے نمبر ہے پیا۔ اگر کوئی ڳالھ ٻئی پچھݨی ہووے تاں 5 دا 10000 روپیہ ݙیسوں انعام دا۔ اے جا وی آئی پی خوبصورت بندہ اساں کوں ݙکھا ݙیو۔ ݙس اپݨی خوبصورتی دا علاج۔ اے خوبصورتی اپݨی ہے۔ کیویں؟ لائک تے سبسکرائب تاں کرو، چھوٹے تھوڑا تھی ویسن۔ لائک کرو، اساں کوں سبسکرائب کرو، اساں انشاءاللہ تہاݙی مدد کریسوں، تہاکوں کریسوں، اساں غریب بندے ہوں، مہربانی کریسو، اساں کوں لائک کریسو، جتنا جتنا تھی سڳے اساں کوں شیئر کریسو، غریب بندے ہوں۔ امیر دی ویڈیو ہووے ہا تاں تساں منٹ دے وچ اڳی تے بھڄاؤ آ جا، غریب دی ویڈیو کوئی ݙیکھدا ہی کائنی۔ اینجھا خوبصورت کوئی بندہ ہے سئیں دنیا تے؟ ݙسو آ میکوں کوئی۔ ہے کوئی؟ کوئی کائنی۔ ہے کوئی؟ کوئی کائنی۔ کہیں کہیں دا کائنی اڄ کل۔ حالات خراب تھی ڳئے۔ ہاں۔ حالات خراب تھی ڳئے۔ میں چیلنج نے نہ کری ہو جا، میں کمنٹ دے وچ لکھ کری تے میکوں تصویر دے وچ کیوٹ کرتے ہوئے کریسو نا، میں تساں کوں 5000 روپے انعام ݙیساں۔ 5000 روپے انعام دا ݙیسی؟ ہاں۔ پکی ڳالھ ہے؟ اے یوٹیوب تے مذاق کائنی، 5000 روپے انعام دا ݙیسی۔ ݙیسوں۔ جے لائک کریسے، سبسکرائب کریسے، او 5000 روپے ݙیسی۔ جی ہاں۔ چلو۔ ولا 5000 روپے توں نہ ݙتے تاں ولا؟ ݙیسوں۔ ݙیسی؟ ہاں۔ ہݨ تاں ٻئی بندے دا پیا ونڄے، لائک کر ݙیو۔ ݙیسوں۔ ݙیسی؟ ہاں۔ پکی ڳالھ ہے۔ پکی ڳالھ۔ ݙیکھو یار، 5000 روپے انعام دا ݙیسے تہاکوں، صرف چینل کوں اڳی تے نا ݙو ویڈیو شیئر کر تے واٹس ایپ بایو the link لڳیا پئے، نمبر اپݨا سینڈ کر ݙیسو، ایویں سئیں؟ جی ہاں۔ کریندے مزدوری کھڑی، 300-400 روپے تیری ݙیہاڑی ہے، بھلا کیویں ݙیسی؟ جیویں ݙیویندے۔ کما کے تے ݙیسوں۔ محنت مزدوری ہے، محنت دے وچ ہر چیز بچہ کر سڳدے۔ اچھا۔ ہاں، یعنی کہ محنت نال ہر کم تھی سڳدے۔ جی ہاں، محنت کریسو ہر چیز تھی سڳدی ہے۔